بسم اللہ الرحمن الرحیم۔ سفر درپیش ہا ساکوں، اساں کجھ دور ونڄݨا ہا۔ ایویں ہک تھل رستے وچ جتھاں کجھ دیر رکݨا ہا۔ اتھاں ونڄ کے رکے ہیں تاں اکھیں لو ہک نظارہ ہا۔ وݙا پرخار صحرا ہا، اندھاری ہئی اندھارا ہا۔ جتھاں ہن ریت دے ٹٻے، جتھاں کجھ دور دریا ہا۔ جتھاں دی ریت تسی ہئی، جتھاں دریا وی تسا ہا۔ ٻئی پاسوں ہئی نظر پئی تاں اکھیں لو اینجھا منظر ہا۔ اساں بے وس مسافر دے مقابل ہا تاں لشکر ہا۔ فقط بیعت دی ضد ہئی پئی، فقط ہکو تقاضا ہا۔ قہر دے طور ݙسدے ہن، غضب دا ہک تماشا ہا۔ ساکوں سجدے نظردے ہن، یزید وقت کوں سجدہ۔ ٻیا سجدہ ہا قرضے وچ، جیڑھا ہا سر ساݙے سجدہ۔ پئے سجدے دی خواہش وچ اساں تھل کوں حنا بخشی۔ ایندے بے پر چہرے کوں رتی رت دی ردا بخشی۔ اساں مجبور لوکیں لو، اساں محروم لوکیں لو، 72 تن فدا کیتن، اساں محکوم لوکیں لو۔ اساں محکوم لوکیں کوں نواں ہک سجھ عطا کیتے۔ ݙسا ݙیوو ہر وسیبی کوں اکھیں کھولے خدا کیتے۔ دوستو، اساں شادن لنڈ دے نال وستی حسین آباد ممداݨی لنڈ آباد ہن۔ اتھاں ونڄ کے ہک سوہݨا امام باڑہ ݙٹھے، جیندے وچ 4-5 کروڑ روپے دا خرچہ تھیندا پئے۔ اور یقیناً غلام رضا خاں ممداݨی لنڈ ماسٹر دی اے محنت اساݙے سامݨے ہئی۔ اللہ انہیں دی جفا کشی کوں، ایں روحانی عبادت کوں قبول کرے۔ ݙوجھے ݙینہوار انہاں دا پتر علی رضا اساکوں نظر خاں کھوسے نال زندے پیر گھن ڳئے، اندر دے مناظر ݙکھالین، اندر دے پہاڑ ݙکھالین۔ اساں ݙو جہیں دے اتے ونڄ دھانتے ہیں، آہدن الرجی واسطے پاݨی زبردست ہے۔ بہرحال، اے سفر ہک مثالی سفر ہا۔ رستے دے وچ جیڑھی سیمنٹ فیکٹری بݨی، آہدن ایشیا دی وݙی سیمنٹ فیکٹری ہے۔ پہلی جیڑھی سیمنٹ ہئی، اے اوں کنے وی وݙی ہے، ہک فوج بݨیندی پئی ہے۔ اساں لحظہ خان، مرتضیٰ خان، جیڑھے غلام رضا خان ممداݨی لنڈ دے بھتریجے ہن، اوندے نال ہی گپ شپ لایاں۔ اے سفر ہک روحانی سفر ہا، انہیں دی کافی عرصے دی ہک دعوت ہئی۔ نظر خان ساکوں پولیس آلا اتھاں گھن ڳئے۔ اساں منظر ݙٹھن، پہاڑ ݙٹھن، قل سیروا فی الارض دا فلسفہ سمجھ آئے۔ اتھوں دے وسدے لوکیں کوں ݙٹھے، اتھوں دیاں جھونپڑیاں، پتھر دے بݨے ہوئے سادہ مکان ݙٹھن۔ پاݨی ݙٹھے، وہندا ݙٹھے، اتھوں دی گیس نکلدی ہوئی ݙٹھی ہے۔ بڑے حیران تھئے ہیں کہ سالہا سال صدیاں توں گیس نکلدی پئی ہے، ایں گیس توں فائدہ چاوݨ آلے کائنی، معدنیات توں فائدہ چاوݨ آلے کائنی۔ البتہ ݙو سیمنٹ فیکٹریاں ایں پاسے اچ کامیاب تے ٹاپ تے ویندیاں پئن۔ بہرحال، چلو، کجھ نہ کجھ لوکاں کوں روزگار تاں ملدا پئے، ورنہ سارے علاقیاں دے وچ 500-600 فیکٹری ہے ڈیرہ غازی خان اچ، ساریاں بند تھی ڳئن، واڑ ختم تھی ڳئن، لوکاں دے روزگار ہن۔ بہرحال، اللہ خیر فرماوے۔ ایویں شادن لنڈ دے وچ وی اساں سردار صاحب کوں، زاہد اسماعیل خان لنڈ کوں ملیا سی، جیڑھے نویں شیعہ تھئن، انہیں بڑا بہترین عقیدے دیاں ڳالھیں کیتیاں۔